المتعال۔ والصلاة والسلام على سيد الشرف والكمال، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم سابق بالخيرات بإذن الله، ذلك هو الفضل الكبير. وقال النبي صلى الله عليه وسلم: ثلاثة من أظله الله تحت ظل عرشه يوم لا ظل إلا ظله. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ قرآن روشنی ءَ راہ ءَ تو در ببر، اے راہ پیچ و تاباں ہچ وڑ تو دم مبر۔ گوں پاک و صاف دلی ءَ دیما قرآن نندے، ایمان روشنی ءَ پاکیں ہدا گندے۔ منی محترمیں، قابل صد احترامیں واشک ءِ عزیز و دوست و واجہ اور اسٹیج ءِ سر ءَ نندوکیں علماء کرام و مفتیان عظام، مروچیگیں بابرکتیں روچ پشنبے ءِ روچے، 12 فروری 2026 عیسوی، ما اور شما مسجد اقصی تفہیم القرآن ءَ حافظ نور احمد عطا صاحب ءِ گونڈوانی دستار بندی و شال پوشی ءِ پروگرام و دیوان ءِ تہا موجود ایں۔ مرچیگیں اے دیوان، مرچیگیں اے مجلس، اے محفل، اے گونڈواں کہ شما گندگائے، اے زہگاں گندگائے، اشاں قرآن کریم ناظرہ ختم فرمائینتا۔ اور لستیں زالبولاں، جنکواں، آہاں ہم قرآن کریم ونتگ و ختم کتا۔ اے درستانی واسطہ ما و شما دعا بکننے، اللہ رب العالمین اشاں دینی استقامت عطا بفرمائنی، دینی و دنیاوی ترقی عطا بفرمائنی۔ اللہ رب العالمین اشانا ناظرہ وانگا چہ بعد حفظ قرآن توفیق عطا بفرمائنی۔ دیما پدا عالم دین بہ بنائنی، دین داعی و شیدائی جوڑ بفرمائنی۔ اور اشانی ہما استاداں کہ اشانا وانینتا، اللہ رب العالمین پہ آہانی واسطہ اے گونڈوانا ذخیرہ قبر و ذخیرہ آخرت جوڑ بفرمائینی۔ من شمے دیما مختصر بیان کئیں، دھیان و توجہ گوما گوش بدارے، مات و گہار ہم دھیان و توجہ گوما گوش بدارے، انشاءاللہ اے مختصر بیان آ چی مارا باز فائدہ بیت انشاءاللہ۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ وہدے کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را دنیا ءِ توکا دیم the, حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ چک و اولاد بڑان بوتاں، زیادہ بوان بوتاں۔ نوں آہانی تمنا و چاہت و لوٹ ہمیش اَت کہ اللہ رب العالمین مارا دوبارہ جنت عطا بفرمائینی۔ گڑا اللہ رب العالمین اعلان فرمائیں کہ شمے کرا منی نیمگا چی یک ہدایتے کہ، یک کتابے کہ، یک احکاماتے کہ شما آئی سرا عمل بکنے، زندگیا بگوازینے، اللہ رب العالمین شمارا جنت عطا فرمائینی۔ ہچ وڑا شما اودا پریشان نہ بے، غمگین نہ بے۔ اگر اللہ رب العالمین ءِ احکاماتاں چی یکے دنیا ءِ توکا چی دور بہ بی، گڑا قیامتا آ خوف ءِ تہا بی، غمگین بی، پریشان بی، اور وتی گناہانی وجہ چی آ جنتا نہ رو، بلکہ جہنم ءِ نیمگا روت۔ نوں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ کہ آت، واجہ کہ اللہ پاک مبعوث فرمائیں، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جد و جہد و محنت ہمیش اَت، واجہ قربانی دا کہ تاکہ منی امت جہنما چی ببچی، جنت ءَ روک ببیت، جنتا بروت۔ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ عادت کہ واجہ امتا را انچیں عمل کو کہ آ عملانی ذریعہ امت والا جنتا بروت۔ ایشی ما گونڈیں مثال دیں۔ مثلاً یک مردمے ادا چہ کراچی ءَ روگی، کراچی آئی منزل ایں، آئی را ہمودا سر بوگی، بلے نوں کراچی دور ایں، پیدل کس شت نہ کنت۔ نوں آئی یک خیر خواہ، آئی یک دوستے، آئی سنگت و ساتھی، آ گوشی من ترا یک سواری دئیں، تو ہما سواری سرا سوار ببو، وتی منزل ءَ برو سر ببو۔ گویا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مارا اعمالانی سواری دا کہ اے عملاں بکنے شما وتی منزل جنتا سر بے۔ جنت ءَ شما درست لوٹے نا، ماشاءاللہ۔ درست جنت لوٹے نا، ماشاءاللہ۔ نوں بچار اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم جنت ءِ روگ ءِ بارہ اور اللہ رب العالمین ءِ قریب بوگ ءِ بارہ واجہ سے عمل بیان فرمائیں۔ آ عمل ہر کا بکن، آ اللہ ءِ قریب بی، اللہ ءِ عرش ءِ سائگ ءِ قریب بی، اللہ آئی ءَ را جنت عطا فرمائیں۔ اللہ ءِ دردانگیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثلاثة من أظله الله تحت ظل عرشه۔ سے قسم مردم انچینا کہ اللہ رب العالمین آہانا قیامت روچا وتی عرش سائگ چیرا جاگہ دنت۔ سے قسم مردم، سے عمل کنوکیں مردم کہ اللہ رب العالمین آہانا قیامت وتی عرش سائگ چیرا جاگہ دنت۔ چنچو مردم بھائی؟ سے۔ منی ہمراہی بگوش، من بیان جلدی ختم کن۔ سے مردم، سے عمل کنوکا۔ تو واجہ دیما یک مزنیں گپے ارشاد فرمائیں۔ فرمائیتی، او منی صحابہ کراما، شما زانے کہ قیامت روچ کجام روچ بی؟ شما زانے کہ اللہ رب العالمین وہدے کہ یک مردمیا قیامت وتی عرش سائگے چیرا جاگہ دا، چونیں آ روچی بی؟ فرمائیتی، یوم لا ظل الا ظلہ۔ آ ہما روچ بی کہ قیامتا اللہ عرش سائگا چہ علاوہ دگہ سائگ نبی۔ قیامت روچا روچ یک نیزہ برابرا کیت اوشتی، ہر کا وتی ایدانی توکا بار بی۔ لہتے مردم وتی ایدانی وجہ پادے گپیا تک ایدانی توکا بار باں۔ لہتے مردم ایدانی وجہ چی پادے کوڑا تک ایدا چی بار باں۔ لہتے مردم ناپگا تک ایدا چی بار باں۔ لہتے مردم سینہ تک ایدا چی بار باں۔ لیکن آ روچے توکا خوش قسمتی مردم ہمائی کہ اللہ رب العالمین آیارا وتی عرش سائگے چیرا جاگہ بداں۔ ہاں، خوش قسمتی مردمے۔ منی محترمیں دوستاں، بچار قیامت روچ کجام روچا را گوشاں۔ اللہ رب العالمین سورۃ الفجر توکا بیان فرمائیں، وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وأنی لہ الذکری۔ قیامت وہدی کہ روچ بی، جہنم آس وتی جاگہ چی ڈنا در کیت، زور جنگا لگی پہ گناہگارانی نیمگا روگے واسطہ۔ جناب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی فرمائیں، وہدی کہ قیامت روچا جہنم آس وتی جاگہ چی در کے پہ گناہگارانی نیمگا روگے واسطہ، اللہ رب العالمین نیمگا چی 70,000 فرشتہ، 70,000 لگامانی گوما جہنم آسارا دارنت و دیما روگ نیلنت۔ ہاں، اے جہنم آس قیامت انچو سخت بی۔ او عاشق والا، قیامت روچ چونیں روچی بی۔ اللہ رب العالمین سورۃ الجاثیہ توکا فرمائیں، وتری کل امۃ جاثیہ۔ تو مردمانا گندے کہ آودا آ آسارا کہ گنداں، اللہ قہاری و جباریا وہدی کہ گنداں، اللہ غضب و غصارا کہ گنداں، وہدی کہ رب العالمین اعلان کا تمامی کائنات مردمانی دیما، فرمائیتی، لمن الملک اليوم؟ اللہ اعلان کام، او دنیا والا، او دنیا بلائیں افسراں، او دنیا بلائیں بادشاہ، او دنیا بلائیں وزیراں، بلائیں شاہکاراں، بگوشے مرچی کئی بادشاہی؟ درسانی سرا یک سناٹے بیت۔ کس جواب نہ دا اودا۔ اور آخر اللہ رب العالمین وت جواب دا، فرمائنی، للہ الواحد القہار۔ مرچی ہما قہار بادشاہی، زبردستی ذات بادشاہی، تمامی کائنات خالق بادشاہی۔ او عاشق والا، منارا جواب بدیے، زور سرا بلے جواب بدیے منارا۔ مے گو شمے خالق کئیں؟ آواز نیاگا۔ مے گو شمے مالک کئیں؟ مے گو شمے رزق دیوک کئیں؟ مے گو شمے حفاظت کنوک کئیں؟ مے گو شمے روزی رسان کئیں؟ حضرت ابراہیم حفاظت آسے توکا کیا کو؟ حضرت یونس حفاظت ماہیگے لاپے توکا کیا کو؟ حضرت یوسف حفاظت چاہے توکا کیا کو؟ تمامی کائنات خالق و مالک گڑا قیامت روچ آواز دا، لمن الملک اليوم؟ کے مرچی بادشاہ؟ تو رب العالمین وت جواب دا، للہ الواحد القہار۔ مرچی ہما ذات بادشاہی کہ دنیا ءِ بھی مالک بوتا، مرچی مرچی آخرت بھی مالکیں۔ اے ہما بلائیں روچی بی، عظیمیں روچی بی، اور انچیں گرمیں روچی بی کہ آ روچے توکا روچ یک نیزہ یے برابر۔ انگا شمارا گوشے چونیں روچے؟ سوبی ما نماز وانے تمیں آیت وانتے۔ اودا قسم قسمیں مردم کہ یکی گناہگارے، یکی نیکی اعمال کنوکی، قسم قسمیں مردم کانتی اودا۔ بلے اللہ فرمائنی، یبصرونہم یود المجرم، اودا کہ گناہگار کیت، درو آ گناہگار آرا گندگاں۔ اللہ اکبر۔ یکی بے نمازی اودا کیت، روچگے نداروکی اودا کیت، زکات ندیوکی اودا کیت۔ اللہ فرمائنی، اے مجرم آرا کہ تو اودا گندے، آئیے چاہت و لوٹ بگندے چی بیتیں ادا دنیا توکا۔ چکارا وتی پت دوستیں، پتارا چک دوستیں، مردارا جن دوستیں، جنا مرد دوستیں، یکی دومی دوستاں۔ اللہ اکبر۔ اللہ دگہ یک مقامیا فرمائیں، الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ اودا تو مردمانا گندے، دنیا توکا پلی چائے دوست بوتگاں، قیامت ای مردم یکی دومی دشمن بنتی۔ پت چکے دشمن اور چک پتے دشمن، جن مردے اور مرد وتی جنے دشمن بیتی اودا۔ بلے ہما کہ متقی و پرہیزگاراں، آ یکی دومی اودا بھی دوست بنتی۔ ہاں، دعا بکنے اللہ مارا اودا یکی دومیا، یکی دومی گوما محبت کنوک ہمودا بھی بے بنائیں۔ ہاں۔ اللہ فرمائیں، اودا تو مجرم آرا گندگائے، آ وہدی کہ جہنم ہما آس آرا گندگا لگی کہ آ جہنم آس 70,000 فرشتان، 70,000 لگامانی گوما جہنم آس آرا داشتا۔ وی زان کہ ما جہنم آ رہی نا، گناہگار زان کہ ما جہنم آ رہی، بے نماز زان کہ ما جہنم آ رہی، روچگے ندارک زان کہ ما جہنم آ رہی۔ نو اودا دل خواہش گوشتا۔ قرآن کریمہ فرمائیں، یا اودا فریاد کنگا لگی، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ اے الہ العالمین، کاش کہ منی بدلا مرچی منی چکارا جہنم توکا مان کنگ بی بی، بلے منارا یلا دیگ بی بی۔ وصاحبتہ وأخیہ، مرچی منی بدلا، منی لوگ بانکارا، منی گسوالارا جہنم توکا مان کنگ بی بی، بلے منارا یلا دیگ بی بی۔ منی براتارا منی بدلا جہنم توکا مان کنگ بی بی، بلے منارا یلا دیگ بی بی۔ رب العالمین فرمائنی، کلا انہا لظی۔ او کائنات والا، شما بزانے ہمیں واسطہ ترسگائیں۔ اے جہنم والا، اے مجرم، اے گناہگار ہمیں واسطہ ترسگائیں، پرچا کہ آ باز سختی آسی بیتی۔ نو چونیں آسی؟ نزاعۃ للشوی۔ ہاں، آ جہنم وہدے کہ انسان نزدیک روتے، آ جہنم آس توکا بوگ وتی جاگہ، جہنم آس گرمی کہ شر لگتی، اے مجرم، اے گناہگار دیمے پوستر لڑیت و جہلا دور دنت۔ ہاں، من گوشگا تو ہمیں سختی روچ کہ من شمارا نو یاد دہانی۔ اے سختی روچا ہر کا گوشی کہ ما بے بچی۔ ہر کا گوشی، اے سختی روچا چی ما بے بچی، گڑا واجہ فرمائیں سے عمل بکن۔ چنچو عمل بھائی؟ شما پریشان بوگا نہ نا؟ ہاں، سے عمل بکن۔ منا استاد ایک قصہ یاد آت، حضرت مولانا محمد اسماعیل صاحب۔ چہ اے پروگرام کہ پد ما پدا بوگا نا، ہمیں داچ من یاد آت۔ شی یک مردی مسجد ءَ شو نماز ءَ۔ نماز ءَ کہ شو اودا تبلیغی اتکگ ات۔ گڑا تبلیغی آئی ءَ صلاح جا کہ تبلیغ و صلاح جانا بنت تی اکرام کنم گوشی۔ ہاں، اے تبلیغی بھی جلدی رد دیا مردم ءَ را پدا برنگ۔ بلے اے رد دیگ شر نہیں۔ آئی کہ رد دیگا، آئی فکر آخرت کنگا، بوش سبحان اللہ۔ ہاں، تو آئی مرد ءَ گوشت بنت تی اکرام کن۔ نا، من نندی، نندی، زور نہ دے۔ پیالہ چائے وارے۔ چنچو بھئی؟ یک پیالہ چائے وارن، چلہ واسطہ تیاری کو۔ چلہ دیمی دی۔ پت شو چلہ، لوگا پشت کس نی، چک پریشان، جن پریشان۔ چوکی ہر روچے پدا 10 و 12 روچ بعد پدا نماز روتی، دگہ تبلیغی آتکگا۔ دگہ تبلیغی کہ آتکگا، آ اشارہ سراجا بنند میں گما نانی بوت۔ گوشی، نا، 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 من نوری، من لوگا روشی زور نا۔ اے چکا ادا نان وارت تو کمو ٹیم لگے لوگا شو۔ ماتا جست کو چیا دیر کتا تو؟ چی چو چو تبلیغی اتکگا، مان گما نان وارتا، گوشی کپ کپتا۔ تئی پتارا ایشا پیالہ چا وارتا، چلہ دیم داتا، منی خیالا تی پوری زندہ روگے ارادے چو۔ ہاں؟ شما ادا ہر رو کے پروگرام بھی منی خیالا شما ماشاءاللہ کاروبار یلہ داتگے داتگے نا۔ اللہ شما کاروبار توکا برکت مان بکا۔ اللہ شمئے عمر و زندگی توکا برکت مان بکن۔ اللہ شمئے چک و اولاد و نسلانی توکا برکت مان بکن۔ دنیا و آخرت بہترین بدلہ بکن۔ من محترم دوستاں، من گوشگا اتوں کہ قیامت روچا، قیامت روچا اگر جہنما چی بچگ لوٹے، واجہ فرمان چنچو کار بکنے بھئی؟ سے۔ اولی اللہ نبی فرمائے، الوضوء علی المکارہ۔ ہما مردم سردیانی زمانہ کہ آپ سردی وضو بکن، آپ سردی وضو بکن، پہ نماز واسطہ وضو بکن۔ اللہ نبی فرمائے، قیامت روچا اے وضو کنو، پہ نماز واسطہ کہ آیا وضو کتا، اللہ رب العالمین اشی ارا قیامتا سختی گرمیانی توکا، جہنم آسے کندگے بھی توکا، آیا را پدا بھی وتی عرش سائگے چیرا جاگا دنتی۔ چونے بلائیں انعام، وضو بکن۔ مرچی ما وضو نہ کنا، اور وضو پرچیا کنا؟ یکی کہ نماز نوانی وضو چون کنا؟ یکی کہ نماز نوانی وضو بھی نہ کنا۔ اللہ مارا شمارا درسینا پنچ وقت نماز پابند بکن۔ ماشاءاللہ۔ تو واجہ فرمائے، الوضوء علی المکارہ، من گپا لمبا نہ کنا۔ ہمیشہ سر ایک حدیث ہے۔ جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ نبی فرمائے کہ شمے توکا کجام بھی مردمی وضو بکن اور شریں وڑیا وضو بکن، وضو فرض و سنتانا شریں وڑیا ادا بکن، وضو کنگا چی بعد یک رندی بوانی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ یک رندی وضوا چی بعدی کلمہ بوانی۔ واجہ فرمائی، فتحت لہ ابواب الجنۃ الثمانیہ۔ اللہ رب العالمین اشی واسطہ جنت ہشتی دروازگانا پچ کنتی۔ ہاں، وضو بکن، وضو چی بعد پدے کلمہ بوان، جنت ہشتی دروازگ تی واسطہ پچ بنت۔ اولی کار چی بی واجہ گو؟ وضو بکن۔ دومی نمبر اللہ نبی فرمائیں، وضو کنگا چی بعد، والمشی الی المساجد، پدا پہ نماز واسطہ مسجداں بروتی۔ وضو کے کو، پد نماز واسطہ کو برو بھائی؟ مسجد تا برو۔ پرچا؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ احب البلاد الی اللہ مساجد۔ ہاں؟ تمام بازارانی توکا، علاقانی توکا، سرزمین ٹکرے تہا، ہما ٹکر سرزمین توکا اللہ را کہ محبوبیں، اللہ را کہ دوستیں، آ مسجد۔ پرچا مسجد کئی لوگیں بھائی؟ اللہ ءِ لوگیں۔ انچو کہ زی واجہ عبدالسلام صاحب گوشگا، ما شما مسجدانا آباد کرنے، اللہ تعالی مئے گو شمئے دلانا آباد کرنے۔ ما شما مسجدانا آباد کرنے، اللہ تبارک و تعالی مئے لوگانا آباد کرنے۔ دومی چیا بھائی؟ والمشی الی المساجد۔ اولی کار وضو بکن، اللہ آئی را وتی عرش ساہگ چیرا جاگہ دا۔ دومی نمبر مسجد پد نماز واسطہ برو، آئی را اللہ پاک وتی عرش ساہگ چیرا جاگہ دا۔ سیمی نمبر اللہ نبی فرمائیں، و اطعام الجائع، شدیکیں مردمانا ورگ بوارینیت۔ شما گندے کہ مئے کش و کرا ہمسائے کہ انچی ہستی کہ آئی کرا یک ٹیمے ورگ ہا، دگہ دو ٹیمے نیستی، آئی تعاونا بکن، آئی مدد تا بکن، آئی کمک کا بکن۔ اللہ رب العالمین ای ادا سک دوست بیتے۔ وہدے کہ من تو سورۃ البلد مطالعہ کناں، رب العالمین فرمائنی، فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة۔ عقبہ گوشاں گھاٹی، جیسے مشورہ گھاٹی سمجھا رہی، شمے سمجھے کے واسطے۔ جیسے کہ یک کوہ، کوہ دیستا نا، کوہ، کوہ چہ یک جہلے نہیں۔ نو اے کوہ آ کوہ درمیان گھاٹی جہلے۔ نو جہلا روگ آسان ہے نا، بلے کوہ سرا لے کپگ چونے بھائی؟ مشکل ہے، گران ہے۔ اچھا، بالکل ہمیں وڑا یک مردمے وت وا وتی سرا خرچ کن یا آسان ہے، بلے تو دگرا کہ دیے ای چیز گران ہے۔ اللہ رب العالمین فرمائنی، شما ای گھاٹیا چی برزے نیمگا نروے، ای جہلا چی، جہلے نیمگا چی، کوہ سرا لے نکپے، برزا نروے، چی مطلب ہے؟ یعنی وت ورگا دگرا نواری نے۔ ہاں، فلا اقتحم العقبة۔ شما ای جہلا چی برزا چی نروے، من شمے واسطے ترجمہ کرنا۔ پہ دیما رب العالمین فرمائے، شما زانے کہ جہلا چی برزے روگ چی، وما أدراك ما العقبة، چی کار بکا، جہلا چی برزا روے، قبرا چی پاد کائے، جنتا روے، قبرا چی پاد کائے، اللہ رب العالمین عرش سائگے چیرا روے، چی کار بکا؟ رب العالمین فرمائے، فك رقبة، ہما مردم کہ ناحق جیلا بندی برو آیارا در بکنائیں۔ یہ جو علاقہ لیڈر با، یہ نیکیں کار کنا، ماشاءاللہ، اللہ اشان جزائے خیر بدے۔ گندی یکے بندیں، ارو آئی سفارش کن آئی در کنائیں۔ پیسر زمانہ چونا قرآن گوشگا ہے کہ گردن یہ غلامی آزاد بکن، بلے چونکہ غلام نہیں، گڑا مطلب اشی کہ یک مردمی ناحق کہ جیلا بند بی، جیلے توکا آئی را پریشان کنگ بی، یہ علاقہ سربراہ برو آئی را در بکنتے۔ یہ بلائیں کارکردگی اللہ کرا، اسے بلائیں رتبہ و درجہ۔ اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تقریباً راوی، حضرت ابو ہریرہ گوشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وہدی کہ یک مسلمانی دومی مسلمان آرا یک بندی جاگہیا چی آزاد بکن، غلامیا چی آئی را آزاد بکن، جیلا چی آئی را در بکن۔ واجہ فرمائیں، قیامتا اللہ رب العالمین آئی جسم ہر ہر عضو بدلا ای آزاد کنوکے جسما را جہنما چی آزاد کن۔ ہاں، چونے بلائیں ثوابے۔ ہمیشی فك رقبة۔ دیما اللہ فرمائیں، أو إطعام في يوم ذي مسغبة۔ شمے توکا چوشین یا کہ شدیکے روچا، شدیکے زمانہ، یک نا، مئے علاقہ چو زیادہ نا سور بینا، زیادہ مزئی مردمانا دعوت دیا۔ حالانکہ دعوت مردم غریبا را بدا چلوا۔ پرچا سیری مردم ہر وقت ورگا آپ و لاپ نا۔ آوا آپ و لاپ ہر وقت ورگا۔ ثواب ہما یہ واری نے کہ تائیں کیا شدیکے۔ شمارا دگہ یک رازے گپ گوشی۔ اللہ نبی فرمائیں، بہترین لقمہ، بہترین صدقہ ہمائیں کہ مردم وتی جنا را بواری نیتے۔ بگوش سبحان اللہ۔ کیا را بواری نہیں بھائی؟ جنا بواری۔ جنا لنکہ نان دپا بدے۔ آ چنچو گل بی، چنچو وش بی۔ اللہ اکبر۔ ما جاگے وانگا تو۔ حدیث توکا جاگے وانگا تو فرمائیں تھی کہ اللہ رب العالمین یک محبتی سک دوست بی، دنیای حوالے۔ چونکہ انسان اللہ نبی گوں محبت کن، قرآن گوں محبت کن، بلے دنیا تہا واجہ فرمائیں یک محبتی اللہ سک دوست بی، آ جن و مردے وت ما وت محبتی۔ جن و مردے دوستی، جن و مردے محبتی، شر تعلقات اللہ سک باز دوست بیت۔ منی محترم دوستان، اللہ رب العالمین شمارا عمل توفیق بدے۔ واجہ فرمائیں، سے عمل کنو کنچینا کہ اے سہیں عمل بکنا، اللہ رب العالمین آن قیامت وتی عرش سائگے چیرا جاگا دا۔ اولی واجہ فرمائیں، الوضوء علی المکارہ۔ ہاں؟ سردی زمانہ، ہما وہدا کہ تئی دل نلوٹی پو آپ سردی میں وضو بکن، ہمیں زمانہ کہ تو وضو کنے، اللہ تعالی قیامت وتی عرش سائگے چیرا جاگا دا۔ پدا وضو کنگا چی بعد مسیت نماز وانگا روے، اللہ تعالی وتی عرش سائگے چیرا جاگا دا۔ اور سیمی نمبر اللہ نبی فرمائیں، وہدی کہ تو شدیکے مردمانا ورگ وارینے، اللہ رب العالمین شمارا وتی عرش سائگے چیرا جاگا دا۔ بوانے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ علاقہ شمے آواز برو۔ لا الہ۔ ماشاءاللہ، پشت مردم مشکل اشتگا بانے کو بھائی۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ، لا الہ۔ یہ نغمہ فصل گل و لالہ کا نہیں پابند، بہار ہو یا خزاں، لا الہ الا اللہ، بانے لا الہ، لا الہ۔ یہ مال و دولت و دنیا، یہ رشتہ و پیوند، بتان وہم و گمان، لا الہ الا اللہ، بانے لا الا اللہ، لا۔ کیا ہے تو نے متاع غرور کا سودا، فریب و سوز زیاں، لا الہ۔ ماشاءاللہ، واشک والا، لا الہ۔ چو مبی کہ تربت والا شمارا چہ دیما برواں، بوانے لا۔ او لا۔ ہمک دائی شوقیں کہ رب نام بگی۔ ہر انسان را لوٹی کہ اللہ نام بگی، کئی ناما؟ آواز نہ گئی، کئی ناما؟ زور گوما بگوشے، کئی ناما؟ جذبہ گوما بگوشے، کئی ناما؟ دل چولاں کیا چی بگوشے، کئی ناما؟ تمام واشک والا بگوشے، کئی ناما؟ ہمک دائی شوقیں کہ رب نام بگی، جلال الدین وڑا، لا الہ الا اللہ، لا۔ ماشاءاللہ، لا الہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ رب العالمین منا شمارا اے چند نصیحتانی سرا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ اللہ رب العالمین جزائے خیر بداں حافظ نور احمد عطا صاحب ءَ را اور مفتی عبدالکبیر صاحب ءَ را، حضرت مولانا غلام اللہ مدنی صاحب ءَ را، واجہ فرزند اولاد مولانا محمد اسامہ صاحب ءَ را اور واجہ مولانا محمد ابراہیم صاحب ءَ را، مولانا عبدالوہاب صاحب ءَ را اور اے دگہ علماء کرام کہ اسٹیج سرا نشتگاں کہ آئی نام ءَ من نزانی، اللہ درستاں جزائے خیر بداں اور اے منتظمین کہ انتظام کتا، اللہ رب العالمین درستاں جزائے خیر بداں۔ ہر کسا اے پروگرام ءِ تہا وتی حصہ مان کتا، اللہ رب العالمین دنیا و آخرتا آں بہترین بدلہ عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔